ناظرين نوابشاهه پوليس جي ڪارروائي، مختلف وقتن تي ڦورن ۽ ڏوهن جي وارداتن ۾ ملوث سانگهڙ واسي جوابدار پهلوان اوڏ گرفتار. رپورٽر صائمه بلوچ موجب S S P Shaheed Benazirabad Amir Saud Mangsi پنهنجي آفيس ۾ پريس ڪانفرنس ڪندي چيو ته ڦورن جي واردات ۾ اهم ڪردار ادا ڪندڙ جوابدار پهلوان اوڏ کي زخمي حالت ۾ گرفتار ڪيو سندس جي قبضي مان هڪ عدد ٽي بور پسٽل ۽ ٻه عدد چوري جون موٽر سائيڪليون، موبائل فون ۽ مختلف ماڻهن کان ڦر ڪيل 3 لک رپيا روڪ رقم برآمد ڪيا ويا آهن. جڏهن ته ان موقعي تي ديوان برادري معززين، تاجر اڳواڻ ۽ سول سوسائٽي پاران S S P Amir Saud Mangsi کي سندس ٽيم کي سنڌي ٽوپي اجرڪ ۽ گلن جا هار پارائي شڪريا ادا ڪيو. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيلا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين. Contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337078886 033370251 6 Talib Hussain 03171310960.